گدان ٹی وی ءِ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر بات۔ شرپمند شما ہر جاگہ ہر کجا ات، شمئے زندمان مدام وشیانی امبازاں بات۔ مرچی مئے سرحال انت کہ مئے مذہبی ادارہ و مئے چاگرد، بزاں مئے چاگرد ءِ تہا ہما ادارہ کہ مذہبی اسکالرانی یا کہ مذہبی ادارہانی جماعتانی دستایاں، آیاں پہ سماج ءَ یا پہ چاگرد ءَ کجام کنٹریبیوشن یا کہ کجام بہر و کمک اور ہمراہداری کرتا اور آیانی کنٹریبیوشن اسلامی نظریہ ءِ سرا چی آں؟ آیا مسیت تہنا نماز ءِ وانگ ءِ ہاترا جوڑ بوتگاں یا کہ مذہبانی ہما رد و بند کہ ہستاں انسانی زندمان ءِ تہا یا کہ تاریخ ءِ تہا، مروچی آ مئے چاگرد ءِ سرا چنچو اثر انداز بوتگاں؟ مرچی ما گپ کناں ہمے سرحالانی سرا کہ بلوچستان ءِ تہا یا کہ بلوچ چاگرد ءِ تہا مذہبی جماعت یا مذہبی ہما ادارہ کہ ہستاں، مسیت بہ باں یا کہ مسجد بہ باں یا کہ مدرسہ بہ باں، آیاں روچے مروچی ءَ تک آیانی ہما کنٹریبیوشن تو چارے کہ پہ وتی چاگرد ءَ وتی کر و گورا چے بوتا۔ اور ما ہمے سرحالانی سر گپ کناں، مئے مروچی مہمان ایں واجہ مفتی محمد آصف صاحب کہ آ وت یک مذہبی اسکالرے اور آئی یک اسٹیٹمنٹ، یک بیانے داتگ ءَ چیزے روچ چہ پیسر، ہمے بیان ءِ درگت ءَ مرچی مارا آورتہ دیوان ءَ، تران مراگش ءَ۔ واجہ، سلام۔ وعلیکم السلام۔ شما وش و وش بات، وشنام باتے۔ ما تئی یک اسٹیٹمنٹے دیستگ، انچوش کہ من گوشت کہ ما مرچیگیں، چونا یک ایشی کہ ما مرچیگیں مئے مراگش ءِ گیشتر مول و مراد و مقصد ہمیش انت کہ ہما مذہبی گروہ اور مذہبی ہما ادارہ کہ ہستاں، یا کہ مدرسیاں یا مسیتاں، ہما کمیونٹی کہ ہستاں، آ اسلامی رنگا پہ سوسائٹی ءَ چے کار کنگا ایں اور آیانی کنٹریبیوشن چی ایں اور مذہبی حوالہ ءَ آیانی ہما فرض اور فرائض چی آں، آیاں من ترا جست کناں۔ بلے تو یک بیانے داتگ ءَ کہ جوانیں منا دوست بو، ہمیش سر کہ تو لہتے پوائنٹ ایر کرتگ ءَ، تو نبشتہ کرتگ ءَ کہ مسیت نوں وہد اتک کہ بیائے بدلی کاراں، مسیت تہنا، نوں مسیتانی تہا تہنا لکھاں روپی، کروڑاں روپی خرچہ پہ آیانی گنبد اور سنگ مرمر یا واش روم و ایدگہ جاگہانی خرچ کنگ ءِ بجائے بیا ایشاں دگہ نیمگے خرچ کناں اور تو تجویز لہتے داتا، یکے آئی نمبر اولی ایشیں کہ مسیت تہنا نماز ءِ وانگ ءِ ہاترا مہ باں، بلکیں اسلامک کمیونٹی سینٹر ءِ شکل ءَ کار بہ کناں اور غریبانی ہر وڑیں کمک بہ کناں۔ پدا ہمیشی اینڈ ءَ ہمے تئی چاریں ہمے ہرچی کس کہ ایشاں تو داتا کہ اے نوکیں گپ نہ آں، بلکیں ایش مسجد نبوی ءَ چہ اے تسلسل شمودا پیداک بوتا۔ اور چوناہا مسجد نبوی یک اسلامک سینٹرے بوتا اور بلکیں نیوکلس بوتا مسلمانانی اور اودا درہیں سماجی مسئلہ حل بوتگاں۔ اے بابت ءَ تو کمو سرپدی بدے۔ اولی پوائنٹ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بالکل ما اے چیز ءَ را محسوس کرتگ ات باز دیر ایں کہ ہمے جدائی ءِ تہا تقسیم بوتگ ایں۔ تفریق مئے درمیان ءَ باز است ایں۔ اے تفریق ءَ را ما محسوس کرت، ما چارت کہ اللہ پاک ءَ انچو کہ انسان ءَ را پیدا کرتا، یک مقصدے ءِ تحت ءَ پیدا کرتا۔ اور انسان ءِ واسطہ ہر چیز کہ اللہ پاک ءَ پیدا کرتا، ہر چیزے کہ حکم داتا، آئی تہا ضرور اللہ پاک ءِ یک حکمتے موجود ہے۔ تو اے حوالہ ءَ ما چارت کہ مئے کرا مستریں پلیٹ فارم کہ مارا کہ رستہ اے امت ءَ را، آ قرآن ہے۔ تو قرآن ءَ بعد اگر بچارے کہ تو کہ یکجا بیتیں، یا گوں مسلماناں وت مہ وت ہم آہنگی بیتیں، یکجا بوگی بیتیں، آ جاگہ مسجد ایں۔ مسجد عبادت ءِ مرکز ایں، تربیت ءِ مرکز ایں اور خدمت معاشرہ ءِ اے مرکز ایں۔ تمامیں چیزانی، صرف نماز ءِ مرکز نہ ایں، بلکہ مسجد ءِ تہا تئی دین اسلام ہرچی کہ یک مذہبی معاشرہ ءِ تہا کہ تو نشتگ ئے، مذہبی معاشرہ ءِ تہا مسجد ءِ ہمینکہ اہمیت زیادہ ایں، انچو کہ انسان ءِ بدن ءِ تہا دل ءِ اہمیت ایں۔ دل کہ مطلب متحرک بیتیں، انسان ءِ پوریں جسم آ متحرک بیتیں، کارآمد بیتیں۔ دل کہ متحرک نہ بو، گڑا پوریں جسم ءِ تہا گڑا یک اعضائی ہم کار نہ داں۔ تو شہ مسجد ءِ پلیٹ فارم ءَ پرچا مطلب اشیں کہ ما وترا یکجہتی پیدا مکناں، اتحاد و اتفاق پیدا مکناں، مئے تمام معاملات، ٹھیک ہے، اور اے مئے تعلیمی ادارہ کہ باہر بوتگاں جی، مسجد ایں، اے مدرسہ ایں، اے ملا ایں، اے منسٹر ایں، اے فلان ایں، اے تفریق، اے اسلام ءِ مزاج نہیں۔ ٹھیک، اور جو وقتے کہ اسلام ءِ مزاج نہیں، تو لہذا مطلب ایشیں کہ مئے معاشرہ ءِ تہا ہمینکا دوری پیدا بوتا، ایشانی سرا عمل درآمد نہ بوگ ءِ وجہ ءَ اما ہر روچ مسائلانی شکار آں۔ تو آ ہر یکی وتی کار ءَ کن یا نہ کن، لیکن چی پلیٹ فارم ءَ، شہ مسجد ءِ پلیٹ فارم ءَ ما باز کار کرت کناں۔ چیزی وجوہات اتاں، شما پدا خیر دیستگ ات، شما دیما شاید موجود اَنت۔ تو حتیٰ کہ تعلیم و تربیت ءِ واسطہ بھی صحابہ کرامانی تعلیم بھی ہمودا رستہ نا مسجد نبی ءَ، تربیت بھی ہمودا بوتا۔ بطور ڈائس یک کڈکے بنائینتا، کڈک ءَ را باقاعدہ نام داتا صفہ۔ نوں اے کڈک ءِ تہا ایوکا پنڈگ و ورگ نہ بوتا نا، اے کڈک ءِ تہا اے بوتا کہ ناوانندہیں مردمانا، آنا وانگ سکھارینتا، آنا نبشتہ کنگ سکھارینتا۔ تو بالکل باقاعدہ یعنی یک منظمیں جوانیں طریقہ یے۔ تو اے بھی گوشت کنے کہ مذہب اسلام ءِ توکا اولی یونیورسٹی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم واجہ بندات فرمائینت، آ بھی مسجد نبوی بوتا اولی یونیورسٹی۔ دگہ مفتی صاحب، انچو تو گپ ءَ ات، من یک جستے دگہ ذہن ءَ ات کہ مسجد تو گوشے کہ تہنا نماز ءِ وانگ ءَ نہ آں۔ نوں منی ذہن ءَ ہمے گپے ات کہ مسیت انی یکے و ایش کہ انی مسیت پرچا آ رنگ ءَ کار گرگ نہ بوگ ءَ آیاں۔ یک جستے و ایش ایں۔ دومی ایش خدا گساں ہم موجود ایں، بلے ترا گوشی کہ تو مسیت ءَ بیا، مسیت ءَ بیا نماز کن اور یکے جمعہ ءِ مسیت کہ جمعہ مسیت ایش کہ میتگ ءِ تہا یا کمیونٹی ءِ تہا یکے بیتیں اودا بیا اور اے روچاں کہ تو مسجد ءَ بیا نماز کن، ایشانی ہما ڈیٹیلاں کمو پشدر کمو تچکا بگوش پچ ریچ۔ اے گپ ءَ شما وضاحت کو کہ اللہ پاک بے شک ہر جاگہ موجود ایں اور گسا بھی تو عبادت کنے، عربی اللہ پاک گندگ ءَ۔ اور یک عبادتے تو ہرچ عبادتے کہ گسا کنگ ءَ، اللہ پاک ءِ واسطہ کنگ ءَ، اللہ پاک ہر جاگہ موجود ایں، اشکنگ ءَ۔ لیکن مسجد ءِ تہا روچے پنچ وقت ءَ دائنگ ءِ لاجک بظاہر ہمے وڑیں کہ تو وتی میتگ، محلہ ءِ نزدیک، کر و کش ءِ گور ءِ درسیں مردمانی حالاتاں سرپد بہ بئے۔ ٹھیک ہے، اے وڑ مہ بیتیں کہ تو نماز ءَ رئے، تو ہمے کہ صف ءِ سر ءَ تئی اوشتاتہ، تو ایشی حالا نہ گرئے، ڈنا در کائے، سلامے نہ دیئے، تہا رئے، زہرا ئے۔ تو یکے گندے من واقعہ گوشتگ ات، دیریں گپے۔ خیر، نوں گپ ایش کہ مسجد تو ہمیش انت کہ تو یکے دومی حالا بگر، روزانہ پنچ وقتا۔ اور پدا جمعہ ءِ کمو سسٹم کمو مستریں، تئی پوریں میتگ ءِ کش، مطلب چہ کہ نزدیک ءِ مردم یک ٹوئیں جامع مسیت یا جمع باں، اودا پدا ترا وتی نزدیک ءُ کر ءُ گور ءِ مردمانی حال معلوم بی ہفتگ ءِ تہا یک رندے۔ ٹھیک ہے، اور سال ءِ تہا دو بلائیں ٹوئیں تہوار، خیر اسلام ءِ تہا تہوار نیست ایں، مطلب سال ءِ تہا دو چکر اللہ پاک مارا شمارا جمع کنا عیدگاہ ءَ۔ ٹھیک ہے، اودا بھی حکم ہے کہ یک مردمے سکا زیادہ دور ایں، تئی علاقہ ءِ تہا نہ ایں، ڈن ءُ درے ایں، آ بھی کہتے ہیں وترا خوشی ءِ تہا یکجا کناں۔ تو اسلام ءِ ہرچی کہ عبادات آں، ایشانی تہا یکی دومی ءِ گوما یک ہم آہنگی استیں اور یک جوانیں یک طریقہ ءِ سر اللہ تبارک و تعالی عبادت مارا شمارا داتگ کہ ما شما یکجا کمیونٹی مضبوط بی، واعتصموا بحبل اللہ جمیعا ولا تفرقوا۔ فرمائیت یکجائی ءِ تہا برکت ایں، اتحاد ءِ تہا، اتفاقیت ءِ تہا۔ اور اے درائیں سسٹم اللہ پاک مارا داتگ، مطلب ایش کہ بھئی نماز فرض ایں تو برو، تو درساں تو ملاقات کنے، ہر یک ءِ حالت ءَ باخبر بے۔ بلے تو اے دومی پوائنٹ اش کہ تو نوشتہ کرتگ کہ ڈپریشن ءِ نادراہانی کونسلنگ ءِ ہاتر ءَ کار کنگ بہ بی۔ ادا تئی مول ءُ مراد چی؟ آیا سائیکالوجسٹ ہم بلوٹارین ادارہ بہ بی؟ اے مردمان؟ بالکل، ما لوٹاریں۔ باقی گپ ایش کہ مستریں بیماری معاملات من چارتہ کہ مرچی باندا مئے شمئے معاشرہ ءِ تہا ہر دومی سیمی مردم نفسیاتی مریض ایں۔ من انت زیادہ گوشگ ءَ شاید تعداد، بلکہ یک مردم یل دے دومی تی حالاتانی تہا۔ اور چیزے مئے وتی بلوچ معاشرہ ءِ تہا، مئے تہا یک وہم ءِ یک قسمے استیں، آ روشن لج۔ لج و منی خیال ءَ وہم ءِ یک قسمے نا، مطلب کہ مردم تو وہم کا برے درا مردم منا چارگا یا، بلکہ ہر یک ءَ را صرف گما کار استیں۔ تو اے وڑیں مردم آ وتر محدود کن، گسے ءِ یک کنڈے ءَ کپیتیں، پرچا کہ اے وڑیں ما مریض باز دیستہ ہستیں موجود ایں کہ آ صرف ہمے وجہ ڈنا در نے کہ منا مردم بریں چے گوشاں، نہ مسجد ءَ شت کن، نہ مردمانی تہا میل ملاپ نہ کن۔ وقتے کہ مردمانی تہا میل ملاپ نہ کن، ہمینکا زیادہ نفسیاتی مرض ءِ شکار بیتیں۔ آ بیتیں وتی میتگ ءِ مسجد ءَ بیتیں، اودا نماز وانی، آرا سکون رسیتیں، آئی عبادت بھی پورا بوگا ایں، آئی معاشرت بھی پورا بوگا ایں۔ اے حساب ءَ کہ ہر یک ءَ گندی اور یک سلام علیک مردمانی تہا بیتیں، آئی ڈپریشن وہ ختم بی انشاءاللہ۔ ہاں، دگہ یک ایشی کہ تو گوشگ ءَ کہ مردمانی ہاندانی، مطلب یک پوائنٹ تئی ایش کہ مردمانی ہاندانی جنگ و جدلانی جیڑہانی حل کنگ ءِ ہاترا مسجد، اسلامک سینٹر بزاں یک انچیں جاگہ بہ بی کہ اودا مخلوقاتانی گیش و گیوار کنگ ءِ ہاتر مسئلہانی یک مرکزے بہ بی، یک جاگہ بہ بی کہ مردم وتی مسئلہانی ہمودا بہ براں۔ ادا ایشرا کم تچکاں۔ ایش آلریڈی بوگا ایں۔ اے پریکٹیکل اے چیز بوگا ایں۔ انفارمل بوگا ایں، انفارمل بوگا ایں۔ یکے کہ انگت اے چیز انکار کن، خیر الگ گپے، لیکن یک چیزے کہ بوگا ایں نا، آئی تو انچو کہ شمس بھائی شما وت بھی انچو کہ کمو اپریشیٹ بکنے، ایشرا کمو چو حوصلہ افزائی بکنے نا، انکریج بھی تو مردم دیما پدا کار کرت کن۔ جی ہو، اے چونا است نا، ما اے چونا بوگا ایں، بلے ایشے کہ فارمل طریقہ ہما چیز کہ تو گوشگ اش کہ یک ادارہ ءِ شکل ءَ یک کانفیڈنس بھی مردم ءَ بہ بی کہ یک ادارہ ءِ مسیت ءَ، اودا یک تئی ٹیم ءِ، تئی مردم ءِ دوران چو موجود باں کہ یکے ءَ را کجام وڑیں مسئلہ گیتیں، آ اودا بروت وتی مسئلہ حل کنگ ءَ۔ انچوش کہ فرض کن ٹرسٹاں، بازیں جاگہاں استگاں، من دیستگاں کہ آنی وتی گسی مسئلہ بھی، علاقائی مسئلہ بھی، جنگ و جیڑہ بھی، درائیں مسجد ءَ ہمودا، درائیں مسئلہ ہمودا حل باں ایشانی۔ بلے مئے کرا و ہچ اے رنگ ءَ کار گرگ نہ بئیگ ءَ نا، جان تہنا مسیت ءِ نماز۔ اے سمجھا، پدا بھی فیصلہ تو مسجد ءَ بوگا ہے نا۔ اور مطلب ایش کہ یک حد ءَ تک خونی معاملات، تنازعات کہ مرچی باندا کہ بوگا ہیں، امن کمیٹی ءِ زیر اہتمام ءَ، اے درا مسجد ءَ بوگا ہیں، الحمدللہ۔ اور اے بی بی تھی چیز، اور ایشی سرا مزید کار کنگ لوٹیت ہیں۔ ہر علاقہ ءِ مسجد ءَ مرکز بہ بیت ہیں، آتی کمیونٹی سینٹر ءِ قائم مقام جاگہ بہ بیت ہیں۔ ہر علاقہ ءِ مسجد ءِ گپاں، صرف مطلب یک نا، پورے شہر ءِ تہ یک مسجد نا، تو تی ہر علاقہ ءِ مسجد انچو مضبوط بکن وت۔ آئی تہا و مذہبی مردمانی مطلب کہ کاریں آ بھی پہ کناں، ترغیب بدیاں، گوں جوانیں اخلاق ءَ مخلوق ءَ پیش بیایاں۔ نوں گپ ایش کہ ما اگر چونکہ وانتا موشی مذہبی مردمے یکی منا جست بکن، یک مطلب کہ ما اگر نزانت وقتی طور ما روشی من رندا چاری جواب دے۔ اور پدا ما اگر مئے وتی رویہ کمو ترند دیں نا، یہ گپ استیں کہ ما جلدی غصہ کناں، اگر یک سوالے منی ذہن میں تے ما فوراً دیم مردم غصہ بکن نا۔ یہ درائیں چیز یہ کائیں تے اگر تو تر مذہبی مردمے کنے، وتی اخلاق بھی ہمیں کا ہائی فائی ترا ما اخلاق بھی بیتے، ہما کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واجہ کجا وڑی اخلاق بوتگاں، ہما اخلاق وتی تا پیدا بکن۔ اور ہر وقت مردمے ڈکے دپا برو، آئی گسا برو تے، عرب قسم جاریں، انشاءاللہ یہ پورے قوم گون انگو، چونکہ یک پلیٹ فارم رستہ نا، گپ گوشدارگ بیت ہیں، ادا درا گون انگو انشاءاللہ العزیز۔ جیو۔ دگہ یک ایشی کن جوانیں پوائنٹ ہے کہ تو گوشگ کہ وتی لوگانی غیر ضروری چیزاں مسیت ءَ نا، مطلب، ہما عطیہ ءِ رنگ ءَ بدیں اور مسجدانی کرے وڑیں جاگہ بہ بی کہ آ ہمے چیزاں ایر بکناں۔ مطلب، ادا تئی چی ہیں کہ، مطلب، ہر وڑیں چیزے اے پوائنٹ ءِ تہا اہم ترین یک پوائنٹ ہمیش ہے نا۔ ادا ہمیں باز چیز ضائع بنتے ہیں۔ چہ پنچے لنکک برابر نیاں، ہست مندیں مردم بھی مئے معاشرہ تہا الحمدللہ شکریں باز ہیں، اور نیستی مردم آ تقریباً گیشتر ہیں۔ نو اے بیچارگ بری بری، ادا تو، انو تو علاقہ تہا نہ، تو بری بری بچار نا، ترا لگی کہ اشی بھئی مرچی جاگہ زر بہر بوگا ہیں۔ بے نظیر امکان سپورٹ پروگرام تحتا یا کجام حوالہ ہا زر بہر بی تو روڑا درا، تو اے مئے ماس و گوہار ہم بچار کہ مردم دل ترکی شمزاں۔ اے ہمینکہ ما پریشان بی نہ گندیں کہ مئے ماس، مئے گوہار آناں وتی زہگ بڈایاں صرف پہ پیلے کے ہارتے خاطرا یا کہ چندے روپئی زر خاطرا ترا آ شہ وتی شوقا شہ گسا در نیاتگاں، مجبور بوتگاں، ٹھیک ہے؟ اور من صف اول ءَ نماز ءِ پابندی کنگا ہوں کہ بھئی منی تو مسجد برابر، منی نماز برابر، منی سسٹم برابر، منی ہمسائگ گژنا مرگ آئیں، مارا جست نہ کنی کہ منی موڈ گمائی نہ لگی صرف موڈ ءِ خاطرا۔ تو اے چیز ءَ، اے گڑا مطلب ایش کہ نہ نماز کار داں، اے تئی روچگ کار داں، اے تئی 1.5 انچ ءِ، اے تئی عبادت گاہ بھی کار نہ داں۔ ٹھیک ہے، اور اللہ پاک فرمانی بھی من تئی ہما صورت ءَ مدد کنی گوں تو گونوں کو جب تک تو وتی مسلمان براسے مدد تو کمک کن۔ دگہ یک تو گپے گوشگ ءَ کہ یک پوائنٹ تئی ایش انت تو ایر کرتگ کہ وت ما وتا مطلب مہر و محبت پیدا کنگ ءِ خاطر ءَ ہما نند و نیاد بہ بی، گیدرنگ۔ ادا تئی مول و مراد چی انت کہ مطلب یا پارٹی بہ باں یا مخلوق ءَ ترا انوائٹ بکن، وقتاً پہ وقتاً بیایں بننداں؟ آ مسجد ءَ کہ چنئی ءَ کائنت پنچ وقت نماز ہے نا، ایشی اے مگوشن کہ من صرف اور صرف عبادت ءِ واسطہ رہ گا ہوں۔ نیت ای بکن کہ من اللہ ءِ فرض بھی ادا کنی اور من وتی تمام محلہ ءِ مردماں چشنتے گندی اور برے برے مطلب ایش کہ مردم یکی کو حال احوال کی مسجد ءَ منندی وتی یکی دومی حالاں بداں، گپاں وتی بجاں، گیدرنگ بکن اور مطلب ایش کہ مذہبی معاملاتانی سرا گپ بجاں، معاشرتی معاملاتانی سرا گپ بجاں، پدا ہمیں معاملاتانی سرا ڈسکس بکن، ہمدا بنندی بوا پارٹی بکن، مسجد تہا پارٹی ءَ چہ مراد ایش کہ ورگ ءِ پارٹی، مطلب ایش کہ بکاں اور اے چیز ءِ تہا ہچ قسم ءِ حرج نہیں، اعتکاف ءِ نیت ءَ منندی۔ جی، اے حوالہ من، جی۔ پدا یک گپ، یک دو تو شوقیں گپ جتا، یک ایشی کہ تو گوشگا کہ مسجد، ہما جامع مسجد یا کہ مرکزی مسجد نا، اودا یک، اودا لائبریری بہ بی کہ اودا درہائیں دینی کتاب اور ایدگہ کتاب بباں، اور دومی تو یک کہ ایر کرتہ کہ دینی تعلیم ءَ چہ ہوار ایندگہ تعلیم اوں مدرسہانی تہا دئیگ بہ بی گوں۔ من اے حوالہ گپ جتگ ات، ہمے فرق ءِ ختم کنگ ءِ خاطر ءَ نا۔ باقی ایش کہ سر زمانہ ءَ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ زمانہ من چو کہ واجہ، من چو کہ عرض کو کہ واجہ ءَ بنیاد ایر کرتہ مسجد نبی ءَ را یونیورسٹی ءِ، ٹھیک۔ شاہی بعد بھی مسلمانانی تہا کہ تنگی اما مسلمان گوشاں کہ امے تہا مزن بلے بلے ٹوئیں سائنٹسٹ پیدا بوتا، مزن مزنیں مردم پیدا بوتگاں۔ اے درساں یکیں چھت ءِ چیرا نشتہ وانتا۔ جامعہ سلطیہ زیتونیہ بوتا، جامعہ ازہر بوتا تی مصر ءِ تہا، یکیں چھت ءِ چیرا میڈیکل وانینگایاں، یعنی طب وانینگایاں، انجینئرنگ وانینگایاں اور سائنسدان بھی شمدا جوڑ بوگایاں، تمامیں شعبہ وانینگ بوگایاں یکیں چھت ءِ چیرا۔ ہمدا قال اللہ و قال الرسول بھی درس چلگا۔ ٹھیک ہے۔ شمدا تو جوڑ بوتگا نا۔ نوں منی گوشگ ءِ مطلب ایش کہ چلو ٹھیک ہے، آ حد تک اما تبدیلی آرت نہ کناں کہ مدرسیاں گوں یونیورسٹیاں، یونیورسٹیاں گوں کالج ءَ، کالج ءَ گوں اسکول ءَ، ما درساں ضم بکناں مدرسیاں دینی علوم ءَ گوں عصری علوم ءِ تہا۔ مئے خواہش ہمیش ہے کہ ضم بباں، لیکن وقتے کہ مئے ایشاں ضم کت نہ کناں تو وتی حوالہ ءَ شداں یک ای شکل جوڑ بکناں۔ شکل ایش کہ یکیں ادارہ ءِ تہا تو بنیادی عصری تعلیم، مطلب ایش کہ دنیاوی تعلیم گوشاں، تو دنیاوی تعلیم دے یا کہ دینی تعلیم دے، لیکن مطلب ایش کہ اے دوئیں نزدیک بہ بانی، مطلب مول مراد ہمیش ات کہ یکیں لائبریری ءِ شکل ءَ بیتیں در ننداں تو تمامیں کتاب موجود ہیں۔ اگر آ مسجد انچیں یک مسجدے کہ اودا مکتب، مکتب ما ہمارا گوشاں کہ ابتدائی قرآن شریف ءِ تعلیم دئیگ بیتیں، آ قرآن شریف اودا تعلیم ءَ داں، اودا ساتھ ساتھ ایشی بھی ہوار بکن، گونڈوانا، مطلب ایشی کہ انا ہوم ورک بھی بکن، یعنی اسکول بھی آ مسجد ءِ تہا بھی بی گوں، اور تاکہ یک جوانیں کمبینیشن بیت، انشاءاللہ یک شریں جوانیں رزلٹ در کائیں۔ ترا وترا ہوں ادارہ گوں، یک مرکزے ہوں گوں، اگن تو وت ایشرا چطور اسٹارٹ کنگ لوٹے، اگن تو بکنے؟ مرکز خیر اجتماعی جاگہ اودا دگہ معاملات است نا کہ مطلب ایشی کہ اگو یک ادارہ یے گوں ما ملحق ہیں، نوں ما وتی واسطہ الحمدللہ، بلکہ شمئے علم ءِ تہا نہ ایں، من وتی واسطہ الگ یک ادارہ پچ کنگ ءَ اوں۔ اور شاہد صاحب ءَ اللہ را جزائے خیر بداں، جاوید میڈیکل کمپلیکس ءِ کشا یک گیٹ خاص کرتا اسلامک سینٹر ءِ نام ءِ سرا، اور منی چونکہ زیر اہتمام چلیت انشاءاللہ العزیز۔ اگر زندگ بوتاں تو گندے آئی جوانیں رزلٹ بھی کائنت، اور ما ہمیں نیت و ارادہ بھی داشتا، منی نام بھی اسلامک سینٹر کرتا، جاوید اسلامک سینٹر۔ ٹھیک ہے، اور تو ایشی تے بس نوں انڈر کنسٹرکشن ہے، آئی کار کہ مکمل بیت انشاءاللہ ارادہ ما باز کرتا، لیکن ما گوشاں کہ گپ مہ بی، کار بہ بی، کار کہ بیت شمزان شما درا دنیا گندی انشاءاللہ۔ چونا ما چاراں کہ مفتی صاحب کہ شمئے گپاں گیشتر گوش داراں مذہبی مردمانی، چونا یہ بنیاد ءَ چہ بگر تک روچی مروچی ءَ یک رتبہ مرتبہ سماج ءِ تہ چاگرد ءِ تہ مئے استاں کہ مئے مذہبی چاگردے، بلے ما گنداں کہ مئے اگاں ما وت بلوچستان ءَ یا بلوچ ماحول ءَ را چاگرد ءَ را گوں پٹھاناں کمپیئر بکناں، گڑا اودا ما چاراں کہ اود ءَ اور مئے مذہبی جماعتانی تب ءِ تہ باز بدلی یکی جتائیں ہستاں، پرچہ بلوچ مذہبی جماعت ایچو قوم پرست گوں وتی چاگردی مسئلہ ہوار نہ اور نہ بوتا۔ ایشی وجہ چی ایں کہ بلوچ مذہبی جماعتانی اور قوم پرستانی درمیان ءَ یک تو گوشے برجے ہستیں، پہلے ہستیں یا دوری ہستیں، ایشی سبب چی بوتگاں؟ شمزیاں اگر شما محسوس کنگ ءَ اے چیزا تو بلکیں ہستیں، خیر اے وڑیں دوری ہے، لیکن اے وت جوڑ نہ بوتا۔ ایشی پشتا اگر چونکہ پس منظر تو بچارے یک تاریخی کو گونڈیں و ماضی قریب ءَ، ایشی یک گونڈیں تاریخ ہے۔ اے ٹیم کہ روس ءِ جنگ بوت، پدا سہریں انقلاب، اے غالباً ہم 80 ءِ دہائی ءَ نا، تو اے شروع بوت آخر۔ لیکن ما کہ اشکتا کہ اے کہ اہتاں، ایشانی اے کہ شوداں اہتاں مئے بلوچ، ایشانی کہ نعرہ چی بوتگاں، ایشان یکدم گوں مذہبی مردماں ایشان وتی کاٹ واٹ شروع کرت۔ اور ایشان آیان وتی دشمن سمجھت، آیان ایشان وتی دشمن سمجھت، یک منافرتے ڈیولپ بو شمدا۔ اور انچیں منافرتے پیدا بو، ما چو اشکنگ مطابق کہ چو جنگ و جدال معاملہ اہتا شتا سر بوتا۔ تو شاہی وجہ واقعی دوری پیدا بوتا، جبکہ پشتون بیلٹ ءِ تہا اے وڑیں معاملات انقدر زیادہ نہ بوتا، چونکہ منی تئی مکران اے زیادہ متاثر بوتا اے معاملات ءِ تہا، جنگ و جدال بوتا۔ نو ہما چی بوتا، شاہی وجہ کمو دوری پیدا بوتا، لیکن نوں ما لوٹاں کہ انشاءاللہ العزیز مزید بایدیں دوری پیدا مہ بی، پدا مزید مطلب اش کہ ما یکجا بہ باں۔ اور اے کمزوری صرف مئے مذہبی مردمانی تہا نہ ایں۔ اختر مینگل صاحب مئے قابل قدریں بلوچستان ءِ رہنمائے، پنجگور ءَ اہتگ ات۔ گوشی بھئی گپ ایشیں کہ یک مردمے بلوچ ءِ تہا اگر مسلم لیگ ءَ روتیں نا، آ ہنچو روتیں مسلم لیگ ءِ تہا تو شے نواز شریف خاندان ءِ مردمے۔ مئے بلوچ اگر پیپلز پارٹی ءَ برو تو شے بس اے تو بس بھٹوئی فیملی ءِ مردمے، ٹھیک ہے، آسان ہے۔ اگر چیشن چے مسلم لیگ کاف ءَ بریاں یا دگہ پارٹی ءَ بریاں، تو ما گوشاں بس مئے ہست و نیست ہمیشیں، وتی پشت ءِ مردمانی خیالداری ءَ مردم پکن گوں، پچاری گوں، چنیں معاشرہ ءِ تہا منی تئی چی روایتاں، چی ثقافتاں، چی اقداراں، اے چیزاں من تو پچلائناں بریاں۔ بسا اوقات باز برے برے منی جندارا سیدھیں گپ ما گوشگاں آن ایئر کہ برے برے منی جندارا گوشاں بھئی تو اے چہ برزا رنگ کہ نا، کہ مطلب ما ہما جاگہ کہ ما وانتا، ہما جاگہ کہ منسلک ہوں، ٹھیک ہے، آ منا تو ادا پنجگور ءِ تہا وتی اے قانون ءَ نافذ بکن یا اے وڑ بکن، مانا صاف صاف گوشی، ما گوشی واجہ اے پنجگور ایں، اے لاہور نہ ایں، اے پنجاب نہ ایں، ما شمارا بد ہبر نہ گوشاں، شمئے وتی روایتاں ہر یکے میں احترام ءَ کناں، لیکن اے کہ تو گوشے کہ ایشی ادا امپلیمنٹیشن بہ بی، ادا منی روایتی چیزے منا اجازت نہ داں۔ اور ما چیزا کرت نہ کنی، تو مارا بلی ما وتی وڑا وتی غریبی کناں، شما وتی وڑا بکنی۔ اور انشاءاللہ شمس بھائی گوں دلا اے گپا جنگا ہوں کہ اگر ما انشاءاللہ یکجا بہ باں اور یکجا باں۔ شما ہمے اویئرنیس کہ شما دئیگا اے چاگرد ءَ را، اے زوت رنگ بیاری۔ مئے نیکیں واہگ گوں شما گون اَنت، گوں منت واراں شمئے۔ جی شرفمند اشکنوکاں، شما گوش دارگا اتت واجہ مفتی محمد آصف صاحب کہ آ اسلامک سینٹر ءِ بابت ءَ کہ ہما در کس اور مذہبی جماعتانی کہ آ چاگرد ءِ تہا کہ آنی کنٹریبیوشن، آنی کرد چی ایں اور اسلامی رنگ ءَ آ گپ کنگ ءَ آیا کہ ما ہمے چاگرد ءِ تہا اگاں ما اسلامی مردماں، مذہبی مردماں یا کہ قوم پرستاں یا کہ پاکستانی مردماں یا کجام فکر و نظریہ ءِ مردماں، بلے مئے زندمان یکیں جاگہ ءَ گوزگا ایں۔ ہما آس کہ بلوچستان ءَ کپی، بلوچ سرڈگار ءِ سر ءَ کپی، آ مذہبی مردم ءَ را اوں سوچی یا قوم پرست ءَ را اوں سوچی، پرچا کہ چاگرد، زندمان، رگ و ریشگ و روتگ یکاں، راج یکیں، زبان یکیں، زندگی یکیں۔ گوں ہمے دانکاں دیوان وہد و پاس آسر بیت ء دیم مراگشاں زندمان وش بات۔